جنزان۔ ماہ رمضان شمارا مبارک با۔ حافظ جان، ما روچگ نیاں۔ من ما کار بھی نہ بیگئے۔ طبیعت جو خراب بیگئے، ماشاءاللہ چلو جان ہے منا گونے۔ تو روچگے، تو ماشاءاللہ چو کار ہے؟ صمد، گپ جانے نہیں۔ ہاں۔ گپ ایمان ہے کہ۔ بالکل۔ آ مردم کہ ایمان استے نا۔ بالکل۔ گڑا اے چیزا نچارے۔ روچگ تو بھائی نا، قدرتی اللہ پاک ترا ایک طاقت دنتے۔ بالکل۔ دروگ بندہ اے مردم، انچی بھی مردم استے۔ گوشی ما پمشکا روچگ نداریں کہ مئے کار وزن والے۔ نہ، آئی کہ ایمان استے، آ روچگی بھی کار ہے۔ بالکل۔ گپ ایمان ہے کہ منی براس۔ صحیح رفیق جان۔ ارے انشاءاللہ اللہ پاک زندگی دا بانا چا انشاءاللہ روچگ ما بیا نماز بھی وانا انشاءاللہ۔ بالکل، بالکل صمد۔ یار سلمان، تو روچگ ئے؟ شکر اللہ۔ یار، یک ہبرے ترا بگوشاں، زار مگر۔ نہ، نہ بابا۔ ترا من نماز ءَ نہ گنداں یار۔ یار افضل، ما سوڈ کناں۔ ما ہمے 10 بجہ وپساں۔ پدا وہ عصر بعد ما پاد کئیں۔ نماز منی گونا نبی یار جان۔ تو نماز نہ وانے، پدا تراوی ٹیم بھی نا، تراوی منی نہ وانگ نبی۔ ہاں۔ ما ہمشے دبوج مبوج کناں، ٹائٹ ورا پدا آرام کناں یار۔ دبوج کنے گڑا ہمیں واب گری۔ او مردم چو گشی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، رفیق بھائی۔ افضل، سلمان، روچگ ءَ تاں، نماز نہ وانگ ءَ تاں، چشیں روچگ ءَ چی فائدہ؟ روچگ، نماز مئے سرا فرض ءَ۔ بازیں انچیں مردمے ہستیں روچگ ءَ، بلے نماز نہ واناں۔ لہتے ترابی نہ وانی۔ تو روچگ ءِ گونا نماز بعد ما بوانے۔ خالی رمضان ماہ انا، اے انچو بھی مئے سرا نماز فرض ہے۔ بالکل۔ نماز مئے سرا فرض ہے۔ بے شک۔ اگر تی گونا اوشتکانی نماز نبی، تو نند نماز وان۔ اشارہ سرا نماز وان۔ اللہ تعالی بندہ واسطہ ہر سہولت کتا، بلے افسوس، ہما گوشانا کہ بندہ نافرمان ہے۔ اے رمضان ماہ برکت ماہ، قرآن گوش دارگ، قرآن وانگ سک وش ہے۔ مئے مثال ہما پسے گی، گوکے گی، کلی مئے دپا بند بکا، ماشی ما روچگی۔ انا، روچگے، نماز، ذکر، فکر، اے چیز ما بکنے۔ اے زور بانگے افضل، اللہ مارا توار ہے۔ برینو۔ صحیح گو تو رفیق بھائی، بالکل۔ مرچگا چے بعد پنچ وقت نماز اور ترابی ہما لازم وانے۔ چیش سلمان؟ انشاءاللہ۔ برینو براس۔ ترا خبرے مہراللہ چی کتا؟ چی کتا؟ وتی جنک ءِ واسطہ دو ٹپسے جتا، پورا میتگ سرا زرتگے۔ انچو شوہے کتا، انچو شوہے کتا، پورا میتگ سرا زرتگے۔ آؤ، یک نمبر وڈی شوبازے، جوڑے چپل گی وڈی کا، جوڑے گود گی وڈی کا۔ پیسری سال چی کتے؟ کباٹے گتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو یہ شوبا تو بچار۔ وے آمنے گوشتگی، سکینے گوشتگی۔ آؤ، اللہ معاف کا، انچو شوبازے، انچو شوبازے۔ پیمی دے تو سیدھا شتے؟ آؤ۔ ای مردی چو پونز دراج سے سیایت۔ پیم انا ہچ وش نہ بیت۔ چو وڈی کنگا بیتا، ما آئی زیر، ما آئی زیر۔ فوٹو کشگا نہیں لگا بیتا۔ آؤ، ہمیں مرد۔ باجی، شما روچگ تا، شما دگرانی گلہ غیبت کنگا تا؟ دگرانی پچکاں کپتگے شما؟ شما گڑا روچگ فائدہ چی؟ روچگ کلی جند مبی، جنین تو، باجی تو۔ شما دوئیں قرآن وانگ بھی زانتا۔ اے گلہ گیبت چے اگر شما قرآن پچ بکنے بوانے، چنچو ثواب ہے۔ صحیح گوشے لالا رفیق تو۔ ما روچگے کدگی نے ما کسی پچکا نہ کپتگی۔ ما گیبت کنگے۔ بایدے ما قرآن بوانے۔ ما انی رواں قرآن وانا۔ جنین، تو بھی برو قرآن دپا بچکا قرآن وان۔ اے چونے برکت والا ماہ مارا نصیب بیتا۔ صحیح گوشے رفیق، من انی رواں وضو کناں قرآن وانا۔ طاہر، باب مرچی تی رانی اندر ایں۔ چار چیزی۔ واجو، چو مبی تئی رانی اندر بی بی۔ ہاں، اے ابرا تو راست گوشے۔ وعلیکم السلام۔ شما چی کنگے بس؟ رفیق جان، لوگا لین نے تو زانے رمضان ماہ ایں۔ نشتگے تا ٹیم پاس کنگے۔ اگر شمارا وتی ٹیم پاس کنگی تو قرآن وانے تا۔ ٹیم پاس کنگی تبزی زیرے ذکر فکر بکنے تا۔ شما جوا لیبا تا؟ رفیق جان، ما جوا لیبا نئیں، ما انچو نشتگیں ٹیم پاس ایں۔ پاپا منی برات، شے ٹیم پاس نہ گوشاں۔ بازیں انچیں مردمے ہستے، آ روچگے چکا گوٹی لیبے، گوشی ما ٹیم پاس کنگے آں، بریڈ لیبے، گوشی ما ٹیم پاس کنگے آں، اسٹوکر لیبے، گوشی ما ٹیم پاس کنگے آں۔ ٹیم پاس کنگے مسیتا بروے۔ اللہ بارگاہ بروے۔ اودا وتی ٹیما پاس کنے۔ آ رمضان بازیں زندگ بیتا، اے رمضان نیا۔ کجا مردم؟ نی بارے ما شمارا پدا دگہ رمضان نصیب بی یا نبی، تو اللہ مارا موقع داتا، تو بعد رمضان صدقے ما وتی گناہ معاف بکنیں نے۔ بلے افسوس، اے رمضان مایا بھی ما ہما شیطان حرکتا کنگے۔ تو منی براساں، بلے جوا مویا، تبزی بدرے ذکر فکر بکنے۔ وتی روچگا خراب مکنے، وتی روچگا خراب مکنے۔ یار وپا، طاہر، رفیقا راست گو۔ رمضان ماہ پدا ما روچگے، پدا ما جوا لیبیں، ما تو شا سوچ پتا متیانا یار۔ راست گوشے واجو تو۔ من ترا شا رفیقا انچیں ہبرے کو نہ میں چمی پچ کتا۔ اے رمضان ہر کسے نصیبا نبی۔ صحیح گوشتی، گوستگیں رمضان چچو مردم زندگا، انی کجا شتا؟ بایدیں اے رمضان ما وتی اللہ کرا پریاد بکنے، اللہ میں گناہاں ببخش، اللہ مارا معاف بکن۔ باریں دیم رمضان مئے نصیب ء بی نبی۔ واجو ما وا رواں۔ ما رواں دزماز وضوے کناں۔ ما رواں نمازا۔ پھر ما بھی رواں مسیتا یار۔ اڑے مجید، ترا کمو خیال نیست، ترا احساس نہیں یار۔ تو روے کائے گلیے ڈر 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 ڈر۔ ما روچگے وقتگے تو میں واب سکون برباد کتا یار۔ نہ تو روچگے زنا ما روچگ نہ، من بھی روچگوں۔ دیکھیں میں ادا سے مروا کجا تھی پتہ پلے بنین تا۔ اڑے او انسان بن انسان، تک مپو جو۔ پتہ نام مگر۔ کنوک کتگے وتارا۔ تو وتا کنوک کتا، اے گلی علاوہ دگہ راہ یا؟ اڑے بلے طریقہ یا موٹر سائیکل ہلنے کے۔ اڑے گڑا گاڑی ٹر ٹر نہ کتنا، ما ٹر ٹر کنا یار۔ اڑے بلے طریقہ سرا لینے نا ٹر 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 ٹر۔ انہیں چونے طریقہ تو منا بگو دستے ہی جنا بروا۔ ترا کمو احساس نہیں۔ کسی روچی کے یار بے عقلی مکا۔ کوکار کتا بیتا۔ مجید قسم خدا دماغ منی شارٹ کنگا تو۔ تو منی دماغ شارٹ کنگا، ڈی ایم مترا اس کے برو تی کارا کا قسم انچے مشتے جنانے۔ ابے تو مشچنو کتگے؟ تو منا مشچنے؟ ترا جنانا تو ہبر کنگا۔ اڑے زیادہ کنو مکا ترا۔ تو مکا دبا ڈکر دیم زمانے پروشا۔ ڈی ایم منی براس تو روچگے؟ ہاں رفیق ما روچگا۔ مجید تو روچگے؟ الحمدللہ رفیق ما روچگا۔ اللہ بندیاں، شما تو روچگے تا، روچگے دپے گنا ایک دومیا برا بلا گوشگے تا، پر شما دوئیں مڑگے تا۔ شما اگر روچگے وتی گناہانی معاف کنگے واسطہ یک دومی سر احسان شما نہ کنگے تا۔ پدا رمضان مایا، یہ رحمت ماہ، برکت ماہ، عبادت ماہ، یہ جنگ ماہ نہیں۔ یہ ماہ اگر ترا کسی ابر دانگا تو سرا جال بکا۔ بازیں انچیں مردمے ہستے، گوشی منا مسرین ما روچگا، یا یہ تو ابر دے تی گنا جنگا پات کئے کہ ما روچگے یار، میں دماغ خراب بی۔ نہ، ایمان والانی دماغ خراب نہ بی۔ آ روچگے حالت تو کبھی جنگ نہ کنا۔ تو منی براس، یہ برکت ماہ، وتی روچگاں خراب مکنت۔ تی روچگاں خراب مکنے۔ بس یار رفیق، غلطی بیت منی، شیطان خراب بیتا یار۔ مجید، منا معاف کا بھائی جان، منی گنا غلطی بیتا۔ راست گوشے رفیق جان، ما روچگے، ما پورے دگری سرا احسان کنگے، ما جذباتی بیتگے۔ تو بھی منا معاف کا ڈی ایم جان۔ بس، اللہ میں یہ ماہ روچگ و ترابیہ قبول بکا وتی بارگاہ۔ آمین۔ اللہ اے رمضان صدقہ میں تمام مسلمانانی گناہ معاف کا۔ آمین۔ یا اللہ میں گناہ مچار وتی رحمتا بچا۔ بلے رفیق شرے تو اتکے یک وشی حالے۔ وشی حالے؟ ہو۔ چی وشی حالے؟ من ڈن درتا مگو چکا را دے دورو گینا چکا ترینہ یک پہ ٹرکی اوشتاتے کہ حاجی راشن بارے درا میتگی جنینی جمع کتگا۔ ہرچی روگے اشی من غریبا مسکینا منی مرد کارانے۔ من بشتا مگو منی مرد کارانے منا بھی راشن بدے ما بھی غریب منا بھی راشن داتے ایشا۔ اور دگہ ہبرے رفیق، 5000 روپی بداتگی۔ جنینے تو چے کو؟ اے تو چے کو؟ اللہ چی ترس جنین۔ اے رمضان مایا ہزارت کو یکی دلت کو ایمان ہستی کہ جنوزا مسکینانا زکات دا۔ اے ہمائی نہیں یکی۔ بلے افسوس، ہما مسکینا آیا زکات نرسی۔ ہما جنوزاما آیانا زکات نرسی۔ شکر الحمدللہ مارا دست ہستے، مارا پاد ہستے۔ تو بے دبوج بیتگے، بے سور بیتگے۔ اے منی تی جانا حرام آ۔ جنین، درا ڈنا منا ترا چی بازے غریبے ہستے۔ ماسی زیبو لنگے۔ آئیا بچک نے دو جنک کنتی۔ آئی حقے یا تئی حقے؟ کاکا قادر کورے۔ بچک نے آئیا۔ آئی حقے یا مئے حقے؟ اللہ معاف بکا، اللہ معاف بکا۔ اے رمضان مایا اگر کسی زکات دے گئے تو ہما مردم برسی جو بزگا، آئین لوگا دپوچ نے، آئینا داؤک نے۔ چلیں، دے پیسے، پیسے دے۔ راشن دے، نورسا دے۔ اچھا گلیں چاروکاں، رمضان مایا وتی ہمسایگانی خیال بکنت کہ باریں ما دبوچ کنگے آں، دبوچ کنگے آں یا نہ کنگے آں، باریں ما ورگے آں، ورگے آں نہ ورگے آں۔ اور بازیں انچیں دوست سنگتے اللہ پاک آیانا داتا، آ زکات دیاں جنوزامانا، مسکینانا، آیانی منتواراں۔ انچیں ہم مردم ہستیں کہ آ ورگئیں، چرگئیں، بلے پھر بھی زکات زیری تو چش مکنت۔ رمضان مایا وتی ہمسایگانی خیال ء کنے۔ اور انچیں مردم بھی ہستیں کہ روچگیں، بلے آ نماز نوانی۔ لہتے ترابیاں نہ رو تو چش مکنت۔ امید کناں رب ذاتا چی استال میسج شما سرپد بیتتاں، وتی خیال ء ایر کنتاں۔ بارے آ سال رمضان مئے نصیبا بی نہ بی۔ سلامت بات۔ السلام علیکم گلیں چاروکاں، استالے ہمینچو چاروکاں، آیانے واسطہ یک باز مزنیں خوشخبری۔ مرچی ما اتکگوں مسقط ء سائیں ء دکان ء۔ سائیں ء منا دیستہ یک باز مزنیں آفرے کتا گلیں چاروکانے واسطہ۔ 50% ڈسکاؤنٹ ء گونا۔ بیائے سائیں ء دکان ء وزٹ بکنے تا پش کپے تا رندا۔ سائیں چے گوشے تو؟ انشاءاللہ حاضر بیا ہرچی، انشاءاللہ تی نامہ گری، انشاءاللہ اسٹال نامہ بگری، انشاءاللہ ایسے 50% ڈسکاؤنٹ ہے انشاءاللہ تعالی۔ لو you گلیں چاروکاں، بس کائے تا استال نامہ گرے، رفیق نامہ گرے، باسط نامہ گرے تا 50% ڈسکاؤنٹ شمارا رسیتے۔ جی ہو گلیں چاروکاں، عمان ء توکا ہمینچو مئے مات گوار استالا چارنتے تو سائیں زاہد ء دکانا بے حال الما مکنت۔ جی ہو گلیں چاروکاں، گیشتر زانگ ء واستہ اسکرین ء توکا نمبر اور ایڈریس بدا کہ سائیں زاہد ء رابطہ بکنے۔ شمئے منت واراں۔